On continue notre première partie. Là, nous allons rester ici. Il a démarré. On peut cliquer sur démarrer pour ouvrir n'importe quel atelier. Le logiciel, c'est bien. Alors, puis, nous avons affichage. Affichage ici, si vous cliquez sur affichage, vous allez les icônes, voilà, les outils qui vous permettent d'afficher, d'agrandir, de centrer, d'accord? Afficher un plan, cacher tout ça, vous le trouverez ici. Menu affichage, comme on peut le trouver là-bas, l'outil commun l'outil de l'atelier en cours. هذا outil كتبقى لا كتلقى لي زوتي كاملين ديك الاتولي اللي انت فيها باش تفهم هاد المنيو ديماغي كيتغير على حساب l'atelier. Surtout هاد الاوتي لي زوتي كيتغيروا على حساب بيان سور ما نبقاوش حنا اشاك فوا ندخلوا لهنايا الاوتي باش نجبدوا الاوتي ديالنا اللي غنخدموا به نو كاين هنايا كاينين دي زيكون نشوفوا دي زيكون في الاتولي اللي كتسمى اللي هضرنا عليها قبيله لا باغ دوتي هضرنا عليها قبيله هنايا celle-ci voilà c'est la barre d'outils de l'atelier en cours. Alors on peut rapidement choisir l'outil convenable pour réaliser notre opération. C'est bien. À fenêtre, ici vous trouverez les fenêtres qui font les pièces qui font c'est bon. C'est bien. Alors, les outils. Le fonctionnement de la barre d'outils. Les fonctions faisant appel à des sous-menus. حنا شنو كتلقى عندك؟ كتلقى عندك هاد الوتي هذا كتلقى فيه بلوزيور اوتي تحتو كيتسموا لي سو منيو. مثلا عندك بور شوازير من دروات ولكن فاش كتبرك على هاد السهم هاد الفلاش هذا كيت اون نوار vous trouverez plusieurs sous-menus sous opération. D'accord. بحال دابا مثلا هنايا كنت بين لنا غير هادي كيما يقول لك على هاد السهم خرج لنا 4 يعني ديك الساعه كنختاروا واحد فيهم الا كليك سور سا واللي كيكون باين هنايا هو اللي تيكون ديك الساعه خدام. الا دابا بقيت دروات راه غنرسم دروات بقيت هادو دومي دروات راه غنرسم هادو دومي دروات ainsi de suite. C'est bon. Alors, les fonctions faisant appel à des sous-menus possédant une écran à flèche sur laquelle on clique pour accéder au menu développé. جبت كاع لي زوتي اللي كاينين داخل كتبان على هاد الفلاش هذا بون وليكون افيشي اي سيل دو لا ديرنيير فونكسيون اللي كتبقى تكوين هنا هي اللي اختاريتي الاخر سي بيان. الوغ من بعد هنا هادي تقدر تابليكي على كاع لي زوطخ داكوغ مع اكزومبل هنا fonction modale. شنو هي fonction modale? La fonction modale, si l'on veut lisser une fonction active pour pouvoir l'utiliser plusieurs fois de suite, il faut double-cliquer sur l'écran. Maintenant, نستعمل la fonction plusieurs fois. مرة الأولى مرة الثانية مرة الثالثة. ما غنبركش عليها غير مرة واحدة، باش كنبرك عليها مرة واحدة غتسيليكسيونا غير ديك المرة غنخدم بها غندير بها لوبيراسيون وغتمشي. غندير بها لوبيراسيون اللي بغيت غتحيد. باغ كونطخ إلا درت عليها دو فوا جوج المرات متابعين غنخدم بها المره الاولى ونخدم بها المره الثانيه الثالثه غير كنت غنخدم متابعين مثلا غندير كوطاسيون باغي نكوطي ندير ديمونسيوني هاد الكوط هذا وهاد الكوط هذا وهاد الكوط هذا ما بقاش اشاك فوا نبرك عليها لا الكوطاسيون مزيان قال لها دو فوا داكوغ نختار هذا ونختار هذا تروا كوط نتابع كوطي هذا نديمونسيوني هذا ثلاثه سي بون باش بلا ما نرجع اشاك فوا نكوطي هذا ونرجع عاوتاني ناكتيفي هاد لوبيراسيون عاوتاني نرجع ديمونسيوني هذا عاوتاني نرجع لا ندير فيها دو فوا باش نستعملها بليزيور فوا سكسيسيف سي بون. الوغ الا درت شي اوبيراسيون بغيت نخرج منها قبل ما نديرها كاع درت شي كوموند مثلا هادي صابركش عليها وبغيت نخرج يكفي انني برك على échappe pour sortir d'une commande en cours sans valider son action
utilisez la touche échappe, pas d'échapper à la force PC. Pour annuler une commande, utilisez CTRL Z ou bien utilisez la fonction annuler. Il y a un cas de l'icône هذه كتكون عندنا في لتحت ولا كتكون تحت المنيو تقدر تهز فيما بغيتي غير هويا ستاندار اللي كيكون تما alors تقدر تبقى هذه ترجع للور ولا كنترول زد معروفه انك باش ترجع للور كدير كنترول سي كلير alors الفونكسيونمون ديال لي بار دوتي مثلا هاد لي بار دوتي هادو هاد لي زوتي هادو اللي عندنا هاد من تنجيبوهم افيشاج تمشيو لافيشاج نديرو بار دوتي وكنبداو نسيليكسيونيو في ديك لي زوتي اللي ما عندناش الا ما كانوش عندنا في المنيو نشوفو من بعد كومون سا سباس كيفاش كنقولوا المنيو يعني هذاك المنيو اللي كيكون عندنا هنا فيه لي زوبيراسيون ou les outils ou les كنستعملو pour faire les opérations sur la pièce. C'est bon, je fais affichage barre d'outils وديك الساعه كنبقى نكوشي اللي تنكوشيها كتبقى تبان هنايا. C'est bon, بعض المرات ما تقدرش ما تبانش شنو خصني ندير هنا كيكونوا واحد الاسهم لتحت هنايا جوج ديال الاسهم معاهم واحد هنا وواحد هنا فهمت alors الا بركتي على هذوك الاسهم غيطلعوا لك لي زوطخ ايكون داكوغ كيكونوا مخبيين حيت في داك لابار ما يمكنش ندير انا كاع لي زوتي الوغ كنطلع لك لي زوتي اللي غنستعملهم بزاف سينو غنوريكم كيفاش غتستخدموا بهم تقدروا ديروهم حتى الفوق مثلا هنايا باش يكونوا عندكم كاملين alors toutes les commandes sont également accessibles par la barre de menu située au-dessus de la zone graphique la barre ديال لي منيو راه فيها كاع les opérations affichage barre d'outils ندخل اي حاجه ما عندكش تسيليكسيونها composant issu d'un contour composant transformation composant d'habillage application tout est là ok c'est bien alors certains barres d'outils bien qu'étant activés dans le menu affichage peuvent se trouver masqués d'accord انت راه نسيليكسيوني هنايا سيليكسيوني ولكن ما كتبانش لك علاش ما كتبانش كما قلت لكم لان هاد لابار دوتي اللي عندك ما يمكنش تهز كاع لي زوتي الا دير كتجي كتبان لهاد الاسهم هذا وكيطلع لك هادوك لي زوتي كاملين اللي مخدمين في الشريعه بون و بيان سور من بعد ما نكونو تنخدمو لي زيكزارسيس غنبقاو نشوفو هادشي هذا دونك فوالا se trouver masqué, c'est la place est insuffisante. Voilà, c'est la place est insuffisante. C'est le comme ça de la place. Ah, bien sûr, malgré ce qui est dans le bandeau de menu. Dans ce cas, une flèche est visible dans le coin inférieur droit du menu. Près de logo Katia ici. هذا les flèches mais كنستعملو باش نخرجوا les autres outils. Bon, pour rendre les barres d'outils visibles, il faut effectuer un glisser-déplacer vers la zone graphique. Dès que ça, une fois, tiens, les barres d'outils, pour s'informer, te familiariser, oui, je les remarque, les يقدروا ينتبهوا لهم لهنا باش يكون قدام عادي. بون بالنسبه لهاد لابار دوتي اللي عندنا كومون اللي عندنا هنايا فيها دي زوبيراسيون بحال مثلا دابا بغيتي تكري عندنا دوكيمون كليكي سور سا بغيتي تحل شي بياسه اللي واجده عندك في البيرو ولا عندك شي دوسي كتبني بحال هذا ليكون بغيتي تونجستري شي فيشي كليكي سور الديسك دور vous voulez imprimer les fichiers typiquement imprimés, bah, si tu supprimes chez les fichiers voilà, je vais copier ça, je vais insérer chez contenu, c'est-à-dire que insérer chez contenu, avec les fichiers, vous cliquez sur ça, d'accord حاجة ديجا اللي عندك واجدة
هذا السهم هذا باش كترجع درتي شي اكسيون كترجع، هذا شي اكسيون كتزيد لقدام رجعتي خصك باش ça c'est en avant, ça c'est en arrière. Ça c'est une fonction pour paramétrer les pièces. C'est une pièce qui peut paramétrer باش تخرج لي plusieurs dimensions. D'accord. يعني صايب ريكتانجل مثلا فيه جوج ربعة ديال هو ربعة ولا alors je peux paramétrer هذاك الريكتانجل باش نصايبو plusieurs comptes. D'accord. يعني كيف ما كيكونش عندي جوج ربعة تيكون عندي x égale يعني des fonctions inconnues des codes inconnus وانا اللي تنغير بغيت نعطي لهم ديمونسيون اللي بغيت ça تسمى paramétrage. D'accord. هذا سيستم طابلو دو بارامتراج اللي فيه كاع طابلو دو بارامتراج فيه البارامتراج ماشي دابا خصك تشوفو دابا باسكو سون دي فونكسيون افونسي. داكوغ. و بيان سور هنا عندنا ليد كونتكستويل شي معلومه بزاف تبارك الله ليد كونتكستويل ça c'est très important donc موضوع بزاف. انا بالنسبه لي انا كاين هذا المود افيون لا باش تسيركولي في لابيس لا تشوف لي ديفو ديالها سي مود افيون mode volé, donc je sais pas mode avion, c'est mode volé. D'accord. Ça c'est pour affichage ديال l'objet ديال la pièce كامله في l'écran. هذيك كتسونطي c'est bon. Ça c'est pour déplacer bien la pièce. Ça c'est pour tourner la pièce باش تدور البياس باش تكبرها. ça c'est باش تصغرها. هذه باش تشوف لا فيو نورمال ديال شي بلون. بغيتي شي بلون تشوفو مثلا كما كنقولوا مثلا تشوف لا فاس تشوف l'affichage perpendiculaire. Voilà, l'affichage perpendiculaire à la face. D'accord. تكون داكشي بياسه مربعه ولا صغيره كتنزل واحد لافاس كتبرك عليه وكتبرك على الافيشاج هذا كيقول لك هذاك البلون تيوريك لك. غنشوف كومون نيتيليز. عندنا لي تيب دو فيو. هنا عندنا كاع لي فيو اللي كاينين. اي عندك واحد البياسه كاع لي فيو اللي فيها يمكن لك تخرجهم من هاد فيو de face, vue de gauche, perspective, d'accord, vue de dessous, des différentes vues. Les types de rendus, il y en a qui sont les rendus réalistes, la pièce qui s'appelle la réelle, d'accord, qui est les rendus qui peuvent faire des arrêts, donc des arrêts, les arêtes, d'accord. D'après تبين دوك les arêtes اللي كيكونوا non visibles فاش كتشوف البياسه انت كاين واحد لي فاس لي زوطر فاس ولا لي زاريت لي كوت داكوغ ما تيبانوش ليك. الوغ انت شنو تدير تدير هاد لي تيب دو روندو راه كاينين هنا دابا نشوفوهم زعما تيعطيوك الفيو ديال لا بياس. ولا بغيتي تماسكي شي بياسه تخبيها وفيت هاد ليكون هادي سينون فو كليكي سور سا بور اللي كتكاشي هنايا ماسكي سي كاشي ولا بغيتي تافيشيها. Bon. Voilà. Alors, je vais y arrêter ici. Elles vont mieux de le découvrir les ateliers. D'accord. À chaque atelier, on va l'attaquer. Je vais vous montrer les barres des VA, les outils des VA, ainsi de suite. Opération par opération, on va découvrir avec des outils ou des trucs ou des caractéristiques. D'accord. Je vais vous montrer. D'accord. Il vaut mieux d'utiliser le logiciel, comme ça on va y arriver à comprendre mieux le travail. Alors, bon courage.